میں مڑ وی ہک واری ݙس ݙینا، بالکل بے سرا بندہ، سر شر مینوں کوئی نہیں آندی، بالکل بے سرا۔ ڄٹاکیاں ڳلاں کرینا تے ڄٹاکے انداز وچ تقریر کرینا، ڳل سمجھا کے کرݨ دا قائل آں پیا۔ اے نہیں جو اپݨا وقت پورا کراں، کہیں نوں کوئی سمجھ آوے نہ آوے، او تقریر مینوں کوئی نہیں آندی، میں اپݨا وقت پورا نہیں کرنا۔ ڳل آپاں کہیں بنے لاوݨی ہے، اوہدے واسطے مینوں تہاݙی توجہ چاہیدی ہوسی، تساں میرا ساتھ ݙیسو، مینوں جواب ݙیسو، مینوں لڳسی تہانوں میری ڳل سمجھ آندی پئی ہے۔ آپاں ڳل جلدی کہیں بنے لا لیساں۔ کیونکہ ڳلاں عشق دیاں کرنیاں تے صرف عاشقاں نال کرنیاں۔ جے عشق نال سݨسو، عشق نال سݨسو تو 25، 30 منٹاں اچ تہاݙی جان بخشی دا اعلان ہو جاسی۔ تے جے عشق نال نہ سݨسو تاں فجر آپاں اتھائیں پڑھساں۔ ہݨ فیصلہ تساں کرنا ہے کہ تساں عشق نال سݨنا ہے یا فجر تائیں سݨنا ہے۔ فجر تائیں، یعنی عشق نال نہیں سݨنا۔ ہاں، اگر عشق نال سݨسو تو جیڑھی تقریر فجر تائیں سݨاوݨی ہے، او تہانوں 25، 30 منٹاں اچ سݨا چھوڑساں۔ اپݨی ڳل بنے لڳ جاسی، آپاں ڳل مکا ݙیساں۔ مینوں جناب دی توجہ چاہیدی ہے۔ قرآن دی جس آیت دا میں انتخاب کیتا ہے، قرآن دا چھیواں سپارہ۔ کیڑھا سپارہ؟ سارے ٻولیسو میرے نال۔ او کیڑھا سپارہ؟ چھیواں سپارہ۔ سورت مائدہ ہے، دوسری آیت ہے۔ اللہ اگر جناب نوں توفیق دیوے اور جناب قرآن دی زیارت کر کے ویکھو اور سورت مائدہ کھول کے ویکھو تو جناب نوں پتہ لڳسی کہ اللہ نے اس آیت نوں یا ایھا الذین آمنوا نال شروع کیتا ہے۔ کیویں شروع کیتا؟ ایمان والے ہک واری مڑ پڑھے۔ یا ایھا الذین آمنوا نال۔ اور اس توں پچھلی آیت نوں وی اللہ نے یا ایھا الذین آمنوا نال شروع کیتا، اور اس توں اڳلے رکوع نوں وی اللہ نے یا ایھا الذین آمنوا نال شروع کیتا۔ اور پورے قرآن دا مزاج پڑھ کے ویکھو تو پورے قرآن وچ اللہ نے جا بجا آمنوا، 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 آمنوا دا ذکر کر کے ݙسیا ہے کہ میں بے ایماناں نال پیار نہیں کردا، ایمان والیاں نال پیار کردا۔ بے ایماناں نال پیار نہیں کردا، پیار کیندے نال کردا؟ ایمان والے ٻولن میرے نال۔ رب پیار کیندے نال کردا؟ فرمایا، میں بے ایماناں نال پیار نہیں کردا، ایمان والیاں نال پیار کرنا۔ ہݨ جیڑھے او ایمان والے ہن پئے، اے جیڑھے ایمان والے ہن پئے، ایس محفل وچ بیٹھے ایمان والے ہن پئے، انہاں ایمان والیاں وچوں وی جیڑھے اللہ دے محبوب بندے ہن پئے، جیڑھے اللہ دے مقرب بندے ہن پئے، جیڑھے اللہ دے نہایت پیارے بندے ہن پئے، اللہ انہاں دی ہک نشانی اس آیت دے اندر بیان کیتی ہے۔ اگر جناب میری اجازت دیو تے میں اللہ دے پیاریاں دی او نشانی تہانوں ݙس ݙینا۔ نشانی کیندی؟ اللہ دے پیاریاں دی۔ ݙسیندا کون پیا؟ اللہ خود۔ اللہ اپݨے پیاریاں دی نشانی آپ پیا بیان کردا ہے۔ فرمایا، میرے پیاریاں دی نشانی اے ہے، میرے محبوباں دی نشانی اے ہے جو ویلا کوئی ہووے۔ کوئی نہیں سݨدے بیٹھے بندے۔ فرمایا، میرے پیاریاں دی نشانی اے ہے، ویلا کوئی ہووے۔ کیویں ویلا کوئی ہووے؟ فرمایا، ݙینہہ ہووے یا رات ہووے، پہلا پہر ہووے یا ݙوجھا پہر ہووے۔ فرمایا، میرے پیاریاں دی نشانی اے ہے جو ویلا کوئی ہووے، مڑ حال کوئی ہووے۔ حال کوئی ہووے۔ کیویں حال کوئی؟ فرمایا، سوکھے ہوون یا اوکھے ہوون؟ سوکھے ہوون یا حالات چنڳے ہوون یا ماڑے ہوون، فرمایا، میرے پیاریاں دی نشانی اے ہے، ویلا کوئی ہووے، حال کوئی ہووے، مڑ جگہ کوئی ہووے۔ فرمایا، ویلا کوئی ہووے، حال کوئی ہووے، مڑ جگہ کوئی ہووے۔ کیویں جگہ کوئی ہووے؟ فرمایا، 94 ہووے یا خانیوال ہووے، شہر ہووے یا دیہات ہووے، جنگل ہووے یا صحرا ہووے، سمندر ہوون یا پہاڑ ہوون، فرمایا، میرے پیاریاں دی نشانی اے ہے، میرے محبوباں دی نشانی اے ہے جو ویلا کوئی ہووے، حال کوئی ہووے، جگہ کوئی ہووے۔ فرمایا، ہر حال اچ، ہر جگہ تے او نیکی نوں پھیلاݨ دا کم کردن، برائی نوں مٹاݨ دا کم کردن۔ نیکی نوں پھیلاݨ دا کم کردن، برائی نوں، اڳے ٻولو میرے نال، نیکی نوں پھیلاݨ دا کم کردن، برائی نوں مٹاݨ دا کم کردن۔ نشانی کیندی ہے؟ اللہ دے پیاریاں دی۔ سارے ٻولو، نشانی کیندی؟ اللہ دے پیاریاں دی۔ اے قرآن دے لفظاں دا ترجمہ جناب دے سپرد ہو ڳیا۔ قرآن دے لفظاں دا ترجمہ جناب دے سپرد ہو ڳیا۔ جناب نوں سݨا چھوڑیا۔ قرآن دے لفظاں دا ترجمہ جناب دے کناں تک پہنچا چھوڑیا۔ ہݨ میں قرآن دے انہاں لفظاں دا نور جناب دی جھولی تک پہنچاوݨا ہے، اور میں ویکھݨا مجمع اچ کیڑھا بندہ اپݨا دامن پھیلا کے ٻیٹھا ہے تے قرآن دے انہاں لفظاں دا نور اڄ اپݨی جھولی اچ پا کے لے جاندا ہے۔ فرمایا، ہݨ میں نور پیا دینا، اڳے ترجمہ سݨایا، ہݨ نور پیا دینا۔ فرمایا، میرے پیاریاں دی نشانی اے ہے، میرے محبوباں دی نشانی اے ہے، ویلا کوئی ہووے، حال کوئی ہووے، جگہ، سارے ٻولو، جگہ۔ کیویں جگہ کوئی ہووے؟ فرمایا، بھاویں ڳلیاں مدینے دیاں ہوون، جنہاں نوں چنڳیاں لڳدیاں نے، او ٻولو۔ بلکہ یار، جیڑھے انہاں ڳلیاں جاوݨا چاہندے، او ٻولو، باقی چپ ٻیٹھے رہو۔ اللہ آپاں ساریاں نوں لے جاوے تے مڑ مڑ لے جاوے۔ فرمایا، بھاویں ڳلیاں مدینے دیاں ہوون۔ ہݨ میں نور پیا دینا تے میں ویکھݨا کیڑھا کیڑھا بندہ قرآن دے لفظاں دا نور لیندا ہے۔ فرمایا، میرے پیاریاں دی نشانی اے ہے، ویلا کوئی ہووے، حال کوئی ہووے، جگہ کوئی ہووے۔ کیویں جگہ کوئی ہووے؟ فرمایا، بھاویں ڳلیاں مدینے دیاں ہوون تے بھاویں کربلا دا ریگزار ہووے۔ نہیں پہنچے بندے۔ فرمایا، بھاویں ڳلیاں مدینے دیاں ہوون، بھاویں کربلا دا ریگزار ہووے۔ فرمایا، میرے پیاریاں دی نشانی اے ہے کہ او ہر حال اچ نیکی نوں پھیلاݨ دا کم کردن، تے بھاویں کربلا اچ پتر کہاوݨے پئے جاون، ہر حال اچ برائی نوں مٹاݨ دا کم کردن۔ اے نشانی کیندی؟ میں جس محبت نال تے جس عشق نال قرآن دے انہاں لفظاں دا نور جناب دی جھولی تک پہنچاوݨا چاہنا، جناب حالی لوݨ واسطے تیار نہیں ہوئے۔ میں ہک کوشش ہور پیا کرینا، شاید قرآن دے لفظاں دا نور جناب دی جھولی تک پہنچا سکاں۔ فرمایا، میرے پیاریاں دی نشانی اے ہے، میرے محبوباں دی نشانی اے ہے، ویلا کوئی ہووے، حال کوئی ہووے۔ کیویں حال کوئی ہووے؟ فرمایا، بھاویں مدینے دی بادشاہی ہووے، حال کوئی ہووے۔ فرمایا، بھاویں مدینے دی بادشاہی ہووے۔ مدینے چ حسین پاک دی بادشاہی ہا یا کوئی نہ؟ جنہاں پاک کے صرف وہ ٻولے۔ فرمایا، بھاویں مدینے دی بادشاہی ہووے تے بھاویں کربلا دیاں سختیاں تے مشکلاں ہوون، فرمایا، میرے پیاریاں دی نشانی اے ہے کہ او ہر حال اچ نیکی نوں پھیلاݨ دا کم کردن، تے بھاویں کربلا اچ پتر کہاوݨے پئے جاون، ہر حال اچ برائی نوں مٹاوݨ دا کم کردن۔ میں جس محبت نال تے جس عشق نال قرآن دے انہاں لفظاں دا نور جناب دی جھولی تک پہنچاوݨا چاہنا، جناب حالی لوݨ واسطے تیار نہیں ہوندے۔ لیکن میں ہݨ قرآن دے انہاں لفظاں دا نور روز روشن دی طرح عیاں پیا کرینا، چٹے ݙینہہ دی طرح واضح پیا کرینا۔ تے میں ہݨ ویکھݨا مجمع چ کیڑھے بندے نوں ہݨ قرآن دے لفظاں دا نور پہنچدا ہے تے کیڑھا بندہ او ونڈ سمجھدا ہے جیڑھی ونڈ میں جناب نوں سمجھاوݨا چاہنا۔ نگاہ ہک ہک بندے تے دوڑاوݨی ہے۔ میں ویکھݨا کہیں نوں ہݨ قرآن دے لفظاں دا نور پہنچدا ہے، او مینوں اتنے عشق نال، اتنی محبت نال جواب ݙیسی۔ فرمایا، میرے پیاریاں دی نشانی اے ہے، میرے محبوباں دی نشانی اے ہے، ویلا کوئی ہووے، حال کوئی ہووے، جگہ کوئی ہووے۔ کیویں ویلا کوئی ہووے؟ فرمایا، بھاویں نبی دے موڈھیاں دی سواری ہووے۔ بندے میری ڳل کر۔ فرمایا، بھاویں نبی دے موڈھیاں دی سواری ہووے، یا مڑ نیزے دی نوک دی سواری ہووے۔ فرمایا، میرے پیاریاں دی نشانی اے ہے کہ او ہر حال وچ نیکی نوں پھیلاݨ دا کم کردن، اور بھاویں علی اکبر تے علی اصغر ورگے لال ݙیوݨے پئے جاون، ہر حال وچ برائی نوں مٹاݨ دا کم کردن۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ اے نشانی کہیں دی ہے؟ سارے ٻولو۔ ہݨ ایس بھری محفل، ایس بھرے مجمع چ 94 چک آلے کول، کسے کول کوئی ترکڑی ہووے، کسے کول کوئی ترکڑی ہووے، جیڑھا مینوں تول کے ݙسے جو حسین اللہ نوں کیݙا پیارا ہے۔ کوئی تول کے ݙس سڳدا ہے حسین اللہ نوں کیݙا؟ کیوں جی؟ ہے کسے کول کوئی؟ جناب، مینوں اجازت ݙیو تاں میں قرآن دی ہک آیت دا سہارا لے جناب نوں سمجھاوݨ دی کوشش کر لینا جو حسین اللہ نوں کیݙا پیارا ہے۔ رضوان۔ پڑھاں چا؟ رضوان۔ ہے جناب دی اجازت؟ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ لا أقسم بهذا البلد۔ جنہاں قرآن چنڳا لڳے، میرے نال صرف وہ ٻولو۔ فرمایا، لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد۔ اللہ ہک مٹی دی قسم پیا چیندا۔ کی شے دی قسم؟ سارے ٻولو۔ مٹی دی قسم۔ مولا، کیڑھی مٹی دی قسم پیا چیندے؟ فرمایا، شہر مکہ دی مٹی دی قسم۔ مٹی کیڑھی؟ شہر مکہ۔ مولا، اے مکہ شہر دی مٹی تینوں ایݙی چنڳی کیوں لڳ ڳئی؟ تے قرآن پڑھاوݨا پیا۔ مڑ قسم چاوݨی پئی ہے، اس مٹی اچ ایسی کیڑھی خاص ڳل ہے؟ مولا، اس مٹی دی قسم کعبے دی وجہ توں چائی اے۔ حجر اسود، صفا یا مروہ دی وجہ توں چائی اے؟ فرمایا، بندے، تینوں غلط فہمی ہوئی ہے۔ میں اس مٹی دی قسم کعبے دی وجہ توں نہیں چائی، حجر اسود، صفا یا مروہ دی وجہ توں نہیں چائی۔ فرمایا، اس مٹی دی قسم تاں چائی اے کہ وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، اس مٹی نے میرے یار دے پیراں نوں چمیا ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، حیدری، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، مقام مصطفیٰ، پیر بغدادی۔ فرمایا، اس مٹی دی قسم تاں چائی اے کہ اس مٹی نے میرے یار دے پیراں نوں چمیا ہے۔ رک ڳئی تقریر۔ چھوٹے۔ سوال بھرے مجمع توں پیا کرینداں۔ او یارو، مٹی جئی بے اوقاتی شے، مٹی جئی بے اوقاتی شے جیندے ککھ پلے نہیں، یار دے پیراں نوں چا چمے۔ مٹی جئی بے اوقاتی شے جیندے ککھ پلے نہیں، یار دے پیراں نوں چا چمے۔ رب نوں مٹی، رب نوں مٹی ایݙی چنڳی لڳے، رب قرآن بݨاوے تے قسماں چاوے تے 94 والے چھڑی سبحان اللہ ہی نہ سݨاوے۔ قبلہ شاہ جی، اے کارکن شوق، یہاں سر کے بل چلو۔ اے کارکن شوق، یہاں سر کے بل چلو، طیبہ کے راستے کا کانٹا بھی پھول ہے۔ کیا بات ہے شاہ جی، کیا بات، سلامت رہو۔ تو یارو، جیڑھی مٹی یار دے پیر چمے، رب نوں مٹی ایݙی چنڳی لڳے، رب قرآن بݨاوے تے مڑ قسماں چاوے۔ ہݨ میں بھرے مجمع توں سوال پیا کرینداں تے میں ویکھݨا مجمع چوں کہیں نوں کہیں نوں بغدادی دی مثال سمجھ آندی ہے۔ او میں اتنے عشق نال، اتنی محبت نال جواب ݙیسی۔ اگر تہانوں قرآن دی اے قسم سمجھ لڳ ڳئی ہے تے اے قرآن دی قسم تہانوں چنڳی لڳ ڳئی ہے، بغدادی واسطے سمجھاوݨ آسان ہو جاسی جو حسین اللہ نوں کیݙا پیارا ہے۔ ہݨ میں ویکھݨا مجمع چوں کہیں نوں کہیں نوں بغدادی دی مثال سمجھ آندی ہو، میں اتنے عشق نال، اتنی محبت نال جواب ݙیسی، ایمان نال جواب ݙیو کہ جیڑھی مٹی یار دے پیراں نوں چا چمے اور رب نوں مٹی ایݙی چنڳی لڳے، رب قرآن بݨاوے تے مڑ قسماں چاوے تے جس حسین نوں یار آپ چمے۔ او مٹی یار دے پیر چمے، رب نوں مٹی ایݙی چنڳی لڳے تے جینوں یار آپ چمے۔ ہائے ہائے، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ عشق دا ہر ہک اصول ݙٹھا ہے، پڑھ کے ہر ہک قانون ݙٹھا ہے۔ علی دے ٻچیاں دی کی شان ݙساں، جنہاں دے بوسے لیندے رسول ݙٹھا ہے۔ جیو شاہ جی، کیا بات۔ او جیڑھی مٹی یار دے پیر چمے، او رب نوں مٹی ایݙی چنڳی لڳے، رب قرآن بݨاوے تے قسماں چاوے تے جینوں یار آپ چمے۔ پتہ نہیں او حسین اللہ نوں کیݙا پیارا ہوسی۔ مڑ میں کیوں نہ آکھاں کہ رسول نانا رسول نانا تے باپ علی۔ رسول نانا تے باپ علی، اڄے وی پچھنے حسین۔ رسول نانا تے باپ علی، اڄے وی پچھدے حسین کی۔ حسین دی ماں، حسین دی ماں نبی دی دھی، حسین دی ماں نبی دی دھی، اڄے وی پچھدے حسین کی۔ رسول نانا بابا علی، اڄے وی پچھدے حسین کی۔ حسین نوں چمدے نے محمد، تے حسین نوں سنگھدے نے محمد۔ حضور چمدے نے، نال سنگھدے نے۔ سبحان۔ صحابہ ہتھ چا جوڑے۔ سوہݨا، محبت دا عجب انداز ݙیکھیا ہے۔ ہر کوئی اپݨے ٻالاں نوں پیار کریندا ہے، ہر کوئی اپݨے ٻالاں نوں چمدا ہے، پر سوہݨا، عجب منظر ویہندے ہیں۔ تساں حسین نوں چمدے ہی ہو، نال سنگھدے ہی ہو۔ سبحان اللہ۔ سوہݨا، چمݨ سمجھ آندا ہے، سنگھݨ سمجھ نہیں آندا، سنگھݨ سمجھاؤ۔ سݨو نبی دا جواب۔ بھئی حسین نوں چمدے نے محمد، تے حسین نوں سنگھدے نے محمد۔ کیوں؟ کیوں؟ بھئی او صحنِ زہرا، او صحنِ زہرا دی تازگی اے، او صحنِ زہرا دی تازگی اے، اڄے پچھدے حسین کی۔ رسول نانا۔ اور حضور دے ظاہری وصال توں بعد، حضور دی ظاہری حیات توں بعد، نبی دا سب توں گوڑھا یار، نبی دا سب توں چنڳا یار، سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ۔ جیڑھے ناں سݨ کے ٹھرے ہو، او بولو۔ اے نبی دا سب توں گوڑھا، سب توں چنڳا یار، کدی حسین پاک نوں سینے نال لیندا، کدی حسین پاک نوں موڈھیاں تے چیندا۔ صحابہ نے وجہ جو پچھی تو سݨو صدیق اکبر دا جواب۔ بھئی صدیق موڈھے بٹھا کے ݙسیا، تے نال ڳل نال لا کے ݙسیا۔ کیا؟ بھئی حسین شکلِ محمدی، حسین شکلِ محمدی، اڄے وی پچھدے حسین کی۔ رسول نانا تے باپ علی، اڄے وی پچھدے حسین کی۔ اور بھکھاں پیاساں جبر وی سکدے۔ او بھکھاں پیاساں جبر وی سکدے، اور امتحاناں جھل وی سڳدے۔ کیوں؟ سݨو جواب، کیوں؟ بھئی او بکھا پیاسا اڄ پل وی سڳدے، او امتحاناں جھل وی سڳدے۔ کیوں؟ کیوں؟ بھئی حسین وچ خون، حسین وچ خون فاطمی، حسین وچ خون فاطمی، اڄے وی پچھدے حسین کی، رسول نا۔ اڄے وی پچھدے حسین کی، اڄے وی پچھدے حسین کی۔ ہتھ جوڑی ٻیٹھا، اپݨی ہار منی ٻیٹھا۔ میں ہاریا، 94 والے جتے۔ میں جناب نوں نہیں سمجھا سکیا جو حسین اللہ نوں کیݙا پیارا ہے۔ ہار منی ٻیٹھا، بھرے مجمع چ ہار منی ٻیٹھا، سری محفل ہار منی ٻیٹھا، اللہ دے گھر وچ ٻہہ کے ہار منی ٻیٹھا۔ لیکن اگر تساں مینوں جتݨ دا ہک موقع ݙیو، جے مینوں جتݨ دا ہک موقع ݙیو، تاں میں قرآن دی ہک ہور آیت لکائی ٻیٹھا۔ مینوں اجازت ݙیو، تاں میں قرآن دی ہک آیت ہور دا سہارا لے کے جناب نوں سمجھاوݨ دی ہک کوشش ہور کر لینا جو حسین اللہ نوں کیݙا پیارا ہے۔ لے لواں قرآن دی آیت؟ پڑھاں چا قرآن؟ تھکے تے نہیں ٻیٹھے؟ جیڑھے تھکے ٻیٹھے ہو، اچی آکھو سبحان اللہ۔ اینوں آہدن بھئی بندہ جوش اچ ہوش بھل جاندا ہے۔ جوش ہووݨا چاہیدا ہے، جوش دے نال ہوش وی ہووݨا چاہیدا ہے۔ ہݨ اگر مجمع مینوں اجازت ݙیوے تاں میں قرآن دی آیت تہانوں سݨا ݙینا جیڑھی لکائی ٻیٹھا۔ پڑھاں چا قرآن دی آیت؟ ہے جناب دی اجازت؟ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ والتين والزيتون، والتين والزيتون۔ اللہ ہک درخت دی قسم پیا چیندا۔ کی شے دی قسم؟ مولا، کیڑھے درخت دی قسم پیا چیندا؟ فرمایا، زیتون دے درخت دی قسم پیا چیندا۔ مولا، اے زیتون دا درخت تینوں ایݙا چنڳا کیوں لڳ ڳیا جو تینوں قرآن پڑھاوݨا پیا؟ مڑ قسم چاوݨی پئی ہے۔ اے زیتون دے درخت اچ ایسی کیڑھی خاص، ہݨ میں رب کول سوال ٻیٹھا کرینا، اے زیتون دے درخت اچ ایسی کیڑھی ڳل ہے جو توں اے قرآن بݨایا ہے، مڑ قسم چائی اے؟ فرمایا، تینوں نہیں پتا میں زیتون دے درخت دی قسم کیوں چائی اے؟ تاں سݨ، زیتون دے درخت دی قسم کیوں چائی اے؟ فرمایا، اے جیڑھا زیتون دا درخت ہے، مڑ اس درخت تے لڳا ہویا جیڑھا پھل ہے۔ ݙوئی تھاں تے فرمایا، پہلے زیتون دا درخت، اس تے لڳا ہویا پھل۔ مڑ فرمایا، اس پھل وچوں نکلیا ہویا جیڑھا تیل ہے۔ تری تھاں تے زیتون دا درخت، اس تے لڳا ہویا، اس پھل وچوں نکلیا ہویا۔ تری تھاں تے فرمایا، زیتون دا درخت، اس تے لڳا ہویا پھل، اس پھل وچوں نکلیا ہویا تیل۔ فرمایا، او قدماں تے لیندا ہے۔ نہیں پسند آئی 94 آلیاں نوں قرآن دی۔ پتہ نہیں مجمع چ کیڑا کیڑا بندہ میرے نال ہے پیا۔ تے کہیں نوں کہیں نوں قرآن دی قسم سمجھ پئی ہوندی ہے، تے کہیں نوں کہیں نوں قرآن دی قسم چنڳی پئی لڳدی ہے۔ جے اجازت دیو، میں قرآن دی قسم دوبارہ سݨائی۔ میں تہاݙے دل دی تختی تے قرآن دی قسم لکھݨا چاہتا۔ فرمایا، زیتون دا درخت، مڑ اس درخت تے لڳا ہویا۔ ٻولو ٻولو، اس درخت تے لڳا ہویا۔ اس پھل چوں نکلیا ہویا۔ فرمایا، او تیل میرا یار اپݨیاں زلفاں تے لیندا ہے۔ او یارو، جس درخت دے پھل چوں نکلیا ہویا تیل یار زلف تے چلاوے، جس درخت دے پھل چوں نکلیا ہویا تیل یار زلف تے چلاوے، رب نوں درخت ایݙا چنڳا لڳدا ہے۔ رب قرآن بݨیندا ہے تے مڑ قسماں چیندا ہے تے 94 آلے صرف سبحان اللہ ہی نہیں سݨیندے۔ ہݨ اگر 94 آلیاں نوں اے قرآن دی قسم سمجھ لڳ ڳئی ہے تے قرآن دی قسم چنڳی لڳ ڳئی ہے، تاں مڑ بغدادی واسطے سمجھاوݨ آسان ہویا ٻیٹھا جو حسین اللہ نوں کیݙا پیارا ہے۔ تے میں نگاہ ہک ہک بندے تے دوڑاواں۔ میں ویکھݨا مجمع چوں کہیں نوں کہیں نوں ہݨ قرآن دی قسم سمجھ لڳی ہے تے بغدادی دی مثال سمجھ لڳی ہے۔ او مینوں اتنے عشق نال، اتنی محبت نال جواب ݙیسی۔ میں ویکھݨا کون کون مینوں کتنی محبت نال جواب ݙیندا ہے۔ او یارو، جس درخت دے پھل وچوں نکلیا ہویا تیل یار زلف تے چلاوے، او رب نوں درخت ایݙا چنڳا لڳدا ہے، رب قرآن بݨیندا ہے تے مڑ قسماں چیندا ہے تے جینوں یار اوہو زلفاں پھداوے۔ او جس درخت دے پھل وچوں نکلیا ہویا تیل یار زلف تے چلاوے، رب نوں درخت ایݙا چنڳا لڳدا ہے، تے جینوں یار اوہو زلفاں پھداوے، تے مڑ زلفاں پھدا کے آکھے، میرا حسین، مینوں سڄے پھیر لووی، تے سڄے پاسوں زلف چا چھکی، کھٻے پھیر لووی، تے کھٻے پاسوں زلف چا چھکی۔ پتہ نہیں او حسین اللہ نوں کیݙا پیارا۔ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حیدری، عظمت حسین، مرشد بغدادی۔ او جس درخت دے پھل وچوں نکلیا ہویا تیل یار زلف تے چلاوے، تے جینوں یار اوہو زلفاں پھداوے۔ مڑ زلفاں پھدا کے آکھے، میرا حسین، مینوں سڄے پھیرنا ہووی، سڄے پاسوں زلف چا چھکی، کھٻے پھیرنا ہووی، تے کھٻے پاسوں زلف چا چھکی۔ پتہ نہیں او حسین اللہ نوں کیݙا پیارا ہوسی۔ تے میں ویکھݨا مجمع چوں کیڑا کیڑا تقریر شروع توں میرے نال ہے پیا۔ میں اللہ دے پیاریاں دی نشانی کے ݙسی ہے؟ فرمایا، میرے پیاریاں دی نشانی اے ہے، میرے محبوباں دی نشانی اے ہے جو ویلا کوئی ہووے۔ بھل ڳئے بندے، بھل ڳئے۔ میں تہانوں آکھیا، میری تقریر ساری جیڑھی ہے نا، او جڑی ہوئی ہے، ہک ݙوئے نال کنیکٹڈ ہے۔ تے ہݨ جیڑھے شروع توں میرے نال ہن پئے، انہاں نوں میری ڳل سمجھاوݨ وچ آسانی ہوسی۔ فرمایا، میرے پیاریاں دی نشانی اے ہے، ویلا کوئی ہووے، حال کوئی ہووے، جگہ، ہر حال وچ، ہر جگہ تے نیکی نوں پھیلاݨ دا کم کردن، برائی نوں روکݨ دا کم کردن۔ تے حسین اللہ نوں ٻہوں پیارا۔ حسین اللہ ٻہوں پیارا۔ تہاݙے تے میرے امام نے کیڑھی نیکی پھیلائی؟ حسین نے کیڑھی برائی مٹائی ہے؟ کربلا دے میدان وچ جا کے۔ 7 محرم الحرام نوں پاݨی بند ہو۔ مقصد کیا ہے؟ مقصد صرف ہے، کیویں حسین قرآن چھوڑے۔ جے حسین قرآن نہ چھوڑے، حسین نوں ہرایا نہیں جا سکدا۔ کوفیاں تے شامیاں میٹنگ کیتی، انہاں آکھیا حل کڈھو، حسین تے قرآن کیویں وکھریاں کرو۔ انہاں آکھیا بڑا آسان حل ہے، انہاں دا پاݨی بند کرو، لا یمسہ الا المطہرون، اس کتاب نوں تاں پاک ہویاں بغیر ہتھ ہی نہیں لایا جا سکدا۔ انہاں دا پاݨی بند کرو، نہ وضو کریسن، نہ قرآن پڑھسن۔ لیکن میں قربان جاواں جانثاران اہل بیت اور خاندان اہل بیت تے، جنہاں تپتی ریت تے ہتھ مار کے تیمم کر کے رب دے قرآن دی تلاوت جاری رکھی۔ کوفیاں تے شامیاں مڑ میٹنگ کیتی، انہاں آکھیا انہاں دا تاں پاݨی بند چا کیتا سہی، انہاں مڑی قرآن نہیں چھوڑیا، جیلے تائیں قرآن نہ چھوڑے حسین نوں ہرایا نہیں جا سکدا، ہور کوئی حل کڈھو۔ انہاں آکھیا حل بڑا سوکھا ہے، انہاں نوں موت دا ڈر دیو، اے موت دے ڈر توں قرآن چھوڑیسن۔ انہاں انہاں دے جانثاران شہید کیتے، حبیب ابن مظاہر جیسے عظیم صحابہ شہید کیتے، حسین قرآن نہیں چھوڑیا۔ کوفیاں تے شامیاں نے مڑ میٹنگ کیتی، انہاں آکھیا انہاں نوں تاں موت دا ڈر ہی ݙے لیا سے، انہاں مڑی قرآن نہیں چھوڑیا، ہور کوئی حل کڈھو۔ انہاں آکھیا حل ہکو بچ ڳیا، انہاں دے ٻال شہید کرو۔ اے ٻالاں نوں بچاوݨ واسطے قرآن چھوڑیسن۔ تے ہر کہیں نوں اولاد بڑی پیاری ہوندی ہے۔ حسین دی اولاد اونجے ٻہوں سوہݨی ہے، کوئی معصوم علی اصغر ہے، کوئی ہم شکل رسول ہے۔ انہاں آکھیا انہاں دے ٻال شہید کرو تاں حسین قرآن چھوڑیسی۔ انہاں معصوم علی اصغر شہید کیتا، حسین قرآن نہیں چھوڑیا۔